جزاک اللہ خیراً۔ حاضرین محفل و سامعین کرام، جیسا کہ آپ سب کو معلوم ہے کہ ہمارے مہمانان خصوصی جو کہ مصر سے، قاہرہ سے اور جامعۃ الازہر سے تشریف لائے ہیں، ہم نے اردو میں تو باقاعدہ اس محفل کا آغاز کیا ہے۔ ہمارے مہمان چونکہ عرب سے آئے ہیں، اس لیے میں چند باتیں عربی میں کرنا چاہوں گا۔ الحمدللہ الذی انزل الفرقان وأتلج صدورنا في نور الإيمان ونور الأرض بمجد ضيوفنا الكرام والشيوخ الكبار والقراء العظام، فضيلة الشيخ الدكتور القاري عبد الغفار المكاوي المصري، وفضيلة الشيخ الدكتور القاري عادل الباز المصري، وفضيلة الشيخ الدكتور القاري أيمن عيسى هتيبة المصري، الذين جاءوا إلى باكستان. نحن نرحب بضيوفنا الكرام في حفلة السعادة اليوم. هذه حفلة هي أول من نوعة في مجال الأرز هذا. الأرز الذي يمتاز بجبال الأرفع وأشجار متنوعة وأنهار تجري وفاكهة مختلفة وغير ذلك. إن أسعد اليوم في حياتي يوم أتكلم أمام قراء العرب والعجم، وذاك صدري وغاب عني الكلمات. ليست هذه الخواطر بل خواطر الجميع. وقال الشاعر المتنبي: عزل الأوازي له لقلب التائه وهو الأحبة منه في سودائه. القلب أعلم يا أزول بدائه وأحق منك بجفنه وبمائه. فمن أحب لأعسينك في الهوى قسما به وبحسنه وبهائه. أيها الإخوة، أيها الضيوف الكرام، إن الله شرفكم بنور تلاوة القرآن وشرف آباؤكم وأجدادكم. البستان الذي ترونه هو ورث آباؤكم الذين هجروا الديار وسافروا البلاد ودعوا الناس إلى الإسلام، فما مكثوا بل دفنوا تحت ترابنا. أنا شئت أتكلم كلمات عدة لحفلة التلاوة العالمية اليوم، منزين تعيين المعتمد الأعلى الدكتور كاظم نياز صاحب، الذي أعطى اهتماما خاصا لدائرة السياحة والثقافة، وأعاد إليه وقال لي خان المعتمد السياحة والثقافة بتفعيله وتنظيم البرامج المختلفة بشمول هذه الحفلة. هذه هو أول حفلة التلاوة العالمية على وجود الأرض هذا الذي يشارك فيها القراء الكبيرة من مصر. وتتميز مصر قبل هؤلاء القراء الكبيرة كمثلا فضيلة الشيخ القاري عبد الباسط عبد الصمد رحمه الله تعالى، الذي زار باكستان مرات، وهو الاسم الذي اسم العائلة في باكستان بأسلوب الفريد وأسلوب الروعة وقوة الحجاج، أصبح مشهورا في جميع أنحاء العالم العربي وعالم الاسلامی. میرے بھائیوں اور دوستوں، جیسا کہ آپ کو معلوم ہے کہ آج کی محفل کا باقاعدہ آغاز ہو چکا ہے، اس سلسلے میں میں دعوت دیتا ہوں تلاوت کلام پاک کے لیے ایک مقامی قاری کو. میں دعوت دیتا ہوں محمد آصف سروری کو کہ وہ آئیں اور ہمارے دلوں کو تلاوت قرآن پاک کے نور سے منور کریں. محمد آصف سروری صاحب. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
काम कर रहे हैं यार एक मिनट يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على الله وكفى بالله وكيلا ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على وكفى بالله وكيلا وكفى بالله وكيلا الله أكبر بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف لإيلاف قريش إيلافهم
فليعبدوا رب هذا البيت فليعبدوا رب هذا الذي أطعمهم من جوع وآمنهم من خوف صدق الله العلي العظيم. जज़ाकल्लाहु खैरा। बहुत ही खूबसूरत आवाज़ में हमारे दिलों को तिलावत कलाम पाक से मुनव्वर कर रहे थे जनाब आसिफ सरवी साहब। आज का वो लम्हा आ चुका है कि जब हम अपने मुअज़्ज़ज़ बैरूनी मेहमानों को मदऊ करने वाले हैं। इस सिलसिले में मैं सबसे पहले दावत देता हूँ जनाब फ़ज़ीलतुश शेख अद-दक्तूर अल-क़ारी अहमद ईसा अल-मिस्री के वो आए और तिलावत कलाम पाक से हमारे दिलों को मुनव्वर फरमाए। नहनु नल्तमिसु फ़ज़ीलतुश शेख अद-दक्तूर अल-क़ारी अहमद ईसा हुतैबा अल-मिस्री अन यतशर्रफ बितिलावतिही व यतनव्वर क़ुलूबिना बिनूरिल ईमान व हलावतिल क़ुरआन। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। उदउ इला सबील रब्बिक बिल-हिक्मति वल-मौइज़तिल हसनह वजादिलहुम बिल्लती हिया अहसन इन्न रब्बका हुवा अअलमु बिमन ضل عن سبيله وهو أعلم بالمهتدين. وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين. واصبر وما صبرك إلا بالله ولا تحزن عليهم ولا تك في ضيق مما يمكرون.
إن الله مع الذين اتقوا والذين هم محسنون. وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين واصبر وما صبرك إلا بالله. واصبر وما صبرك إلا بالله. ولا تحزن عليهم ولا تك في ضيق مما يمكرون. وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين واصبر وما صبرك إلا بالله. ولا تحزن عليهم ولا تك في ضيق مما يمكرون. إن الله مع الذين اتقوا والذين هم محسنون. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا.
إنه هو السميع البصير. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا. لنريه من آياتنا. إنه هو السميع البصير. وآتينا موسى الكتاب وجعلناه هدى. وآتينا موسى الكتاب وجعلناه هدى. وآتينا موسى الكتاب وآتينا موسى الكتاب وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل ألا تتخذوا من دوني وكيلا. ذرية من حملنا مع نوح. إنه كان عبدا شكورا. كان عبدا شكورا. بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت إذا الشمس كورت وإذا النجوم انكدرت إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت وإذا الصحف نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت فلا أقسم بالخنس الجوار الكنس
والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم صدق الله العظيم. जज़ाकल्लाहु खैरा। ये थे कारी ऐमन ईसा हुतैबा अल-मिस्री, जो अपने खूबसूरत अंदाज से हमारे दिलों को मुनव्वर फरमा रहे थे, और इनके सुनने से जो असर पैदा होता है सुनने वाले के ऊपर। मुझे एक छोटा सा वाक़या याद आ गया। मिस्र के कारी थे, कारी अब्दुल बासित अब्दुल समद, जो पाकिस्तान में बहुत ज़्यादा मकबूल हैं। तो एक दफ़ा सदर जमाल अब्दुल नासिर गए सोवियत यूनियन के दौरे के ऊपर। तो वहाँ के लोगों ने उनसे पूछा कि आप लोग क्यों जो है ना इस किताब को यानी कुरान पाक को फॉलो करते हैं, इतनी 1300 साल पुरानी किताब है। तो वो इसका एक तसल्ली बख्श जवाब नहीं दे सके। तो इस चीज़ का उन्हें हज़ीमत महसूस हुई। तो उन्होंने अगले टूर में यह किया, कारी अब्दुल बासित और अब्दुल समद को अपने साथ लिया और वहाँ जाके जो उनकी प्रेसिडियम या कैबिनेट थी उसे कहा कि आपने मुझसे सवाल किया था, मेरे पास उस चीज़ का जवाब नहीं था। हमारे ये कारी साहब हैं जो कुरान पाक की बहुत खूबसूरत तिलावत करते हैं, आप ज़रा सुने। तो उन्होंने वहाँ तिलावत की और कहते हैं कि सूरह अत-तकवीर तिलावत की, जो अभी कारी ऐमन ईसा ने तिलावत की। तो जब वो तिलावत से फारिग हुए तो वो बताते हैं कि उन सब की आँखों में आंसू थे और वो सब कहने लगे कि यकीनन इस किताब के अंदर कोई गैर तिबियाती बात है। बातों आगे सिलसिला बढ़ाते हैं। इसके लिए मैं अभी दावत देता हूँ फ़ज़ीलत शेख अद-दक्तूर अल-कारी आदिल अल-बाज़ अल-मिस्री। नहनु नल्तमिसु फ़ज़ीलत शेख आदिल अल-बाज़ अल-मिस्री अन यतक़द्दम व यतशर्रफ़ बितिलावतिल कुरान बिउस्लूबिल फ़रीद। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان على النبي من حرج فيما فرض الله له. سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا. ما كان على النبي من حرج فيما فرض الله له. سنة
الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا. الذين يبلغون رسالات الله ويخشونه الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله رسول الله وخاتم النبيين. ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله
ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا. وكفى بالله حسيبا. وكفى بالله حسيبا. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. وكان الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه سلام. تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. وداعيا إلى الله
الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على الله وتوكل على الله وكفى بالله وكيلا الله أكبر بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقبر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث الله أكبر بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك
لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب الله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد صدق الله العظيم. हाज़रीन महफ़िल, अभी हम बढ़ते हैं प्रोग्राम के आखिरी मरले में और मैं अभी दावत देता हूँ जनाब फ़ज़ीलत शेख अद्दक्तोर अल-क़ारी अब्दुल गफ़्फ़ार अल-मकावी अल-मिस्री। नहनु नल्तमिसु फ़ज़ीलत शेख अद्दक्तोर अब्दुल गफ़्फ़ार अल-मकावी अल-मिस्री अन यतक़द्दम व यतनव्वर क़ुलूबना बितिलावतिल क़ुरआन फ़ी उसलूबिही रवआ। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يومئذ ناظرة إلى ربها ناظرة ووجوه يومئذ باسرة تظن أن يفعل بها فاقرة كلا إذا بلغت
التراقي وقيل من راق وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب إلى أهله يتمطى أولى لك فأولى ثم أولى لك فأولى وجوه يومئذ ناظرة إلى ربها ناظرة ووجوه يومئذ باسرة تظن أن يفعل بها فاقرة كلا إذا بلغت التراقي وقيل من راق وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب إلى أهله يتمطى وجوه يومئذ ناظرة إلى ربها ناظرة ووجوه يومئذ باسرة تظن أن يفعل بها فاقرة
की कुव्वत खत्म हो जाएगी। बेशुमार فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب إلى أهله يتمطى أولى لك فأولى ثم أولى لك فأولى أيحسب الإنسان أن يترك سدى ألم يكن نطفة من مني يمنى ثم كان علقة فخلق فسوى فجعل منه الزوجين الذكر والأنثى أليس ذلك بقادر أليس ذلك بقادر أليس ذلك بقادر على أن يحيي الموتى أيحسب الإنسان أن يترك سدى ألم يكن نطفة من مني يمنى ثم كان علقة فخلق فسوى فجعل منه الزوجين الذكر والأنثى أليس ذلك بقادر أليس ذلك بقادر
أليس ذلك بقادر على أن يحيي الموتى أليس ذلك بقادر أليس ذلك بقادر على أن يحيي الموتى بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله سبحان الله ما شاء الله ما شاء الله إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى
يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى ما شاء الله ما شاء الله ما شاء الله. ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى ما شاء الله ما شاء الله ما شاء الله مرحبا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي
الله أكبر. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ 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 وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى. إن إلى ربك الرجعى. صدق الله العظيم. जज़ाकल्लाहु खैरा। सामईन कराम, आप सब लोगों की तवज्जो का शुक्रिया। और अभी सीएम साहब को हम बुलाएंगे, वो यहाँ आके कुछ अलविदाई कलिमात कहेंगे। उसके बाद यहाँ बाकायदा नमाज का एहतमाम है, नमाज अदा की जाएगी, इसलिए आप लोग बैठें। अभी हम दावत देते हैं जनाब हाफिज़ुर रहमान वज़ीर आला गिलगित बल्तिस्तान को कि आए और इस प्रोग्राम के हवाले से चंद कलिमात अदा करें। नहनु नल्तमिसु अल वज़ीर अल आला हाफिज़ुर रहमान गिलगित बल्तिस्तान ऐ यहसुन बिलफ्ज़िही। नहमदुहु व नुसल्ली अला रसूलिहिल करीम। अम्मा बाद, औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अलिफ लाम मीम ज़ालिकल किताबु ला रैब फ़ीह हुदल लिल मुत्तक़ीन। सदक़ल्लाहु मौलाना अज़ीम। निहायत ही काबिल एहतराम, काबिल इज़्ज़त, काबिल तकरीम हमारे मिस्र से आए हुए कुराए कराम मोहतरम कारी ईमन ईसा मिस्री, मोहतरम कारी आदिल अलबाज मिस्री, मोहतरम कारी मोहम्मद अब्दुल गफ़ार मिस्री, स्टेज पे बैठे हमारे मुख्तलिफ मकातिब फ़िक्र के अकाबरीन, अराकीन असम्बली, मिनिस्टर साहिबान, सेक्रेटरी साहिबान और ज़िली एडमिनिस्ट्रेशन के ज़िम्मेदारान और मेरे सामने मौजूद इस रूहानी अजीम मजलिस के शुरकाए कराम, मैं सबसे पहले इन मेहमानों का जो मिस्र से तशरीफ लाए हैं और इनके साथ खुसूसी तौर पर हमारे साथी काजी मसूद साहब जो अटक से तशरीफ लाए, इनके साथ
ان کا میں شکریہ ادا کرتا ہوں، اور خصوصاً ہمارے سیکٹری صاحب ہیں جو ٹورزم کے، وقار صاحب، ان کی پوری ٹیم کا، اور ہماری تمام ضلعی ایڈمنسٹریشن کا، کہ انہوں نے اس روحانی مجلس کا اہتمام کیا۔ یقیناً گلگت بلتستان اس گراؤنڈ میں آپ نے بہت سی ایکٹیویٹیز آج سے پہلے بھی دیکھی ہیں، کبھی ہماری یہاں پہ کھیلوں کے پروگرام انعقاد ہوتے ہیں، کبھی یہاں پہ ثقافتی پروگرام انعقاد ہوتے ہیں، لیکن ہم نے حکومت گلگت بلتستان نے اس بات کو محسوس کیا، اس خطے کے اندر قرآن مجید کی تلاوت اور اس کی محافل نہ ہونے کے برابر ہے، اور وہ محافل ہیں بھی تو اپنے اپنے مسلک کے اندر محدود ہے، اور وہ قرآن جو پوری انسانیت کو جوڑتا ہے، پورے مسلمانوں کی جو ہے وہ یکجہت کا اور ان کی فلاح کا، بہبود کا جو لا ریب فیہ کتاب ہے، اس سے بدقسمتی سے ہم دور ہو گئے۔ یہ واحد قرآن مجید ہے جس کے بارے میں کہا اللہ رب العزت نے خود کہ لا ریب فیہ ہے، اس پہ کوئی شک نہیں ہے۔ یہی وہ کتاب ہے جس کے ذریعے ہدایت دونوں جہانوں میں ممکن ہے، اور اس قرآن سے رشتہ مضبوط کرنا بحیثیت مسلمان ہم سب کا دینی اخروی سب کچھ جو ہے ہمارا یہ فریضہ ہے۔ اس سے دوری نے ہمیں کئی مسائل کا شکار کر دیا کہ آپس میں تفرقوں میں ہم پڑ گئے، ذات پات کی تقسیموں کے شکار ہو گئے، مال و دولت کے پیچھے ایسے پڑ گئے، جاہ و جلال کے پیچھے پڑ گئے، لیکن آخرت کی فکر ہم بھول گئے۔ اس قرآن نے جو ہدایت دی تھی، جو انسانیت کے لیے ایک نظام دیا تھا، جو مظلوموں، مقہوروں اور بے بس اور ہر طبقے کی زندگی کے لیے ایک رہنمائی اس قرآن نے فراہم کی تھی، اس کو ہم نے بالائے طاق رکھا، اور اس قرآن مجید کو ہم نے دم، تعویذ اور جناب رمضان شریف کے سوائے قرآن مجید کو سننے کے علاوہ اس کا اہتمام ہم نے کم کیا، جس پہ بہت خوب کسی شاعر نے کہا تھا، وہ معزز ہوئے زمانے میں صاحب قرآن ہو کے ہمارے ان اکابرین کے لیے جنہوں نے اسلام ہم تک پہنچایا، اور آج ہمارے بارے میں یہی کہا گیا کہ ہم خوار ہوئے ہیں تارک قرآن ہو کے۔ حقیقت یہی ہے کہ اللہ رب العزت اس انتظامیہ کے، ہمارے ان ساتھیوں کا، اس کاوش کو، حکومت گلگت بلتستان کی کاوش کو اللہ رب العزت اپنی بارگاہ الہی میں قبول و منظور فرمائے، اور اس قرآن کی بدولت، اس مجلس کی بدولت ہم اللہ سے دعا کرتے ہیں کہ گزشتہ 2 سال 2.5 سال آپ کے تعاون سے، آپ کی دعاؤں سے اس شہر میں جو اتحاد بین المسلمین کا اور امن کا ماحول قائم ہوا ہے، اللہ پاک اس قرآن کی بدولت اس کو قائم اور دائم رکھے۔ اور میں ان تمام حضرات کو جو سعودی مصر سے تشریف لائے ہیں، ان سب کے لیے دعا گوئے اللہ پاک ان کی زندگیوں میں برکت عطا فرمائے۔ وقت بہت مختصر ہے، عصر کی نماز کا وقت ہے، اس لیے میں صرف آپ کو اس مجلس میں شرکت پہ آپ کو مبارکباد بھی دیتا ہوں، اور دعا گو ہوں اللہ پاک آپ سب کے خطائیں گناہیں معاف کرے، اور سب کو اللہ پاک جو ہے وہ اچھی زندگی گزارنے کی توفیق عطا فرمائے۔ ہر قسم کی مصیبتوں سے، آفتوں سے اللہ پاک خطے کو، ملک کو، مملکت پاکستان کو، عالم اسلام کو اللہ پاک محفوظ فرمائے۔ اور اس مجلس کے بدولت ہم دعا کرتے ہیں اللہ پاک جو ہے وہ پوری دنیا کے اندر، جہاں چاہے کشمیر ہو، برما ہو، فلسطین ہو، جہاں جہاں مسلمان جو ہے آج مصیبتوں میں گرے ہیں، اللہ پاک ان کی غیبی مدد فرمائے، اور ان کو اللہ پاک جو ہے اس قابل بنائے، استبداد اور جبر کے خلاف وہ اپنی آواز اٹھاتے رہیں، اور ان کو اللہ پاک آزادی نصیب فرمائے۔ اور میں انہی الفاظ کے ساتھ ایک دفعہ پھر، چونکہ اس دفعہ بہت مختصر وقت میں یہ اہتمام ہوا، اور بہت سے پروگرام تسلسل سے حکومت گلگت بلتستان نے شروع کیے، جس میں شورا کا معاملہ تھا، اپنی زبانوں کا مسئلہ تھا، ملک بھر سے ہم نے جو ہے وہ تمام لکھاریز کو بلایا اور ایک سلسلہ شروع کیا ہے، تاکہ علمی مجلسیں بھی ہوں اور روحانی مجلسیں بھی ہوں۔ جہاں لوگوں نے آگے بڑھنا ہے، وہاں اس کے ساتھ ساتھ صراط مستقیم کے تحت آگے بڑھیں ہم لوگ۔ اللہ پاک اس کی توفیق دے، اس کے لیے ہم کوشش کریں۔ اس دفعہ چونکہ انتظام بھی اس طرح کا نہیں ہو سکا، آپ بہت سے لوگ دھوپ میں کھڑے تھے اور بہت سے علاقوں میں اطلاع نہیں ہو سکی۔ آپ کو بخوبی علم ہے کہ یہ کل غالباً دیامر میں ہے یا اسکردو میں ہے، اور پرسوں جو ہے انشاءاللہ تعالی یہ تمام ڈویژنز میں یہ ہمارے جو مصر کے قرآن حضرات دیامر بھی جائیں گے
اور یہ اسکردو بھی جائیں گے انشاءاللہ تعالی. وہاں پہ بھی یہ روحانی مجلس وہاں پہ بھی برپا ہوگی. اور اس کے ساتھ ہر ڈویژن سطح پہ ہم نے جو ہمارے جو مدارس اور اسکول کے جو طلبہ ہیں ان کے درمیان حسن قرات کے مقابلے کروائے ڈویژن سطح پہ. وہ بھی یہاں پہ ڈویژن لیول پہ جو اپنے ڈویژن میں ٹاپ کر چکے ہیں وہ بھی وہاں موجود ہوں گے. اور انشاءاللہ آئندہ سال ہم کوشش کریں گے ربیع الاول کے مہینے میں کہ جو بابرکت مہینہ ہے اس مہینے میں ان مہمانوں کو اور بھی کچھ مہمان ہیں ان کے ساتھ ان کو بھی مدعو کریں گے اور ان قرآنی محافل کو مجالس کو زیادہ سے زیادہ ہم اس کو فروغ دینے کی کوشش کریں تاکہ اسی کی وجہ سے اللہ پاک ہماری جو ہے وہ دنیا کی اور آخرت کی زندگیوں میں بہتری لائے اور حکومتوں کو قرآن سے اپنے لیے جو راستہ نکال کے لوگوں کی خدمت کرنے کے اللہ پاک توفیق عطا فرمائے. اور ہم سب یہ عہد کرتے ہیں کہ جتنا ہم سے ہو سکتا ہے میں بحیثیت آپ کا خادم کا یہ عہد کرتا ہوں کہ غلطیاں لغزشیں ہم سے روز ہوں گی لیکن پوری کوشش کریں گے جتنا قرآن سمجھ میں آتا ہے اتنا جو ہے معاشرے کے اوپر اس کو نافذ کر کے قرآن و سنت کی زندگی کو عام کرنے کی کوشش کریں گے. ہم دعویٰ نہیں کرتے ہم جو ہے ہر طرف تبدیلی لائیں گے لیکن یہ دعویٰ ضرور کرتے ہیں انشاءاللہ تعالی ہماری حکومت کا ہماری انتظامیہ کا آپ کے خادموں کا کوئی فعل ایسا نہیں ہوگا جو انشاءاللہ جو قرآن و سنت کے خلاف ہوگا. اور انشاءاللہ اس قرآن و سنت کے اندر رہتے ہوئے ہم اپنی ذمہ داریاں اپنی خدمات کو اپنی فرائض کو نبھائیں گے تاکہ اس میں اللہ پاک برکت عطا فرمائے ہر طرح کے آفات سے ہمیں محفوظ فرمائے. میں ایک دفعہ پھر تمام اکابرین جو سٹیج پہ یہاں تشریف فرمائے مختلف مکاتب فکر کے بھی یہاں تشریف لائے ہیں ان تمام بزرگوں کا اکابرین کا علماء کرام کا تمام جو ہے حضرات کا میں شکریہ ادا کرتا ہوں. اور ہمارے تمام سیکرٹری صاحبان محنت سے یہاں بیٹھے ہیں ہمارے منسٹر صاحبان ہیں پارلیمانی سیکرٹری صاحبان ان سب کا شکریہ ادا کرتا ہوں. اللہ پاک ہم نے جو کچھ سنا اس کو آگے بڑھانے کی توفیق عطا فرمائے اور جو کچھ سنا اس پہ عمل کرنے کی اللہ پاک توفیق عطا فرمائے. آپ سب کا بہت شکریہ. بہت شکریہ. آپ سب لوگ تشریف رکھیے چونکہ ابھی تقریم توصیف اسناد دی جائیں گی اس حوالے سے آپ تشریف رکھیے اس کے بعد باقاعدہ عصر کی نماز ادا کی جائے گی. مہمانوں کو ہم توصیفی سرٹیفکیٹس دیں گے ان کو شیلڈ دی جائیں گی ان کو جو ثقافتی چوبے ہیں وہ دیے جائیں گے. تب تک آپ سب لوگ تشریف رکھیے. بہت شکریہ. علی حسن کاشف نذیر آصف سروری محمد نصیر سید حسین شاہ العابدی. آپ لوگوں سے التماس ہے کہ آپ بیٹھ جائیے. ابھی 2 منٹ کے بعد انشاءاللہ نماز کے اہتمام ہوگا باقاعدہ جماعت کے ساتھ نماز ادا کی جائے گی. سروری صاحب ہیں انہوں نے بہت خوبصورت انداز میں تلاوت کلام پاک کی اور بلکہ آج کی محفل کا آغاز بھی. ابھی ہم دعوت دیتے ہیں الثقافیہ لضیوف الکرام الذین جاءوا الی پاکستان من مصر. ابھی سب سے پہلے قاری ہیں قاری الدکتور فضیلت الشیخ ایمن عیسیٰ قطیبہ المصری. ان کو ثقافتی جبہ پہنایا جا رہا ہے اور ثقافتی ٹوپی پہنائی جا رہی ہے شیز دی جا رہی ہیں اور اسناد دی جا رہی ہیں. آپ لوگوں کی حوصلہ افزائی کا بہت شکریہ.
Kayıp başarı